جی ہاں دوستو، السلام علیکم۔ دوستو، اڄ پورے پاکستان اچ شادیاں پیاں تھیندین وے۔ ہاں، پورے پاکستان کوں، اڄ کل ہر پاکستانی کوں ایہو ضرورت ہے، بھلی شادی تھی ونڄے، میݙی شادی تھی ونڄے، میݙا گھر بݨ ونڄے، بس ایہو کجھ ہے۔ لیکن تساں میݙے واسطے دعا کیوں نہیں کریندے؟ میݙی شادی تھی ونڄے۔ پلیز، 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 میݙی شادی تھی ونڄے، میݙے واسطے دعا کرائے وے۔ میں تہاکوں کڑھائی گوشت کھویساں۔ ہاں جی، کڑھائی دے وچ گوشت کھویساں۔ جی، جی، کڑھائی کے اندر، یعنی کہ وچ گوشت کھویساں۔ ہاں، دعا کرو میݙی شادی تھی ونڄے۔ اے میݙی شادی تھی ونڄے۔ دھاڑ وو، وے دھاڑ وو، وے دھاڑ وو۔ دعا کریسو، اللہ کریسی تہاݙی، اللہ دعا قبول کریسی، میݙی شادی تھی ونڄے۔ کون چھوہر میکوں پسند کریسی، کوئی پتہ کائنی۔ دعا کرائے، میݙی شادی تھی ونڄے۔ کڑھائی دے وچ گوشت کھویساں تہاکوں میں، کڑھائی دے وچ گوشت کھویساں۔ مہربانی کرو، میݙی شادی تھی ونڄے۔ آہا، آہا، دعا کرائے، لوکیں دیاں شادیاں تھی ویندین، اساں کلھے رہ ڳئے ہوں سئیں۔